شیخ صاحب، دگہ یک سوالے، سوال اش انت کہ یک مردمے مالا اے نیتا بوا کہ آ کافرے، آئی مالا جو است ہڑپ بکن بوا، اسلام ءِ روح ءَ اے چیز جائز انت؟ جی، ما اے چیزا اولا بزانیں کہ دین اسلام ءَ مارا ہرچی بارہ آگاہ کتا۔ جی۔ حقوقانی بارہ، توری آ مسلمانے یا کافرے، جی۔ دین اسلام ءَ درستیں چیزانی بارہ مارا آگاہی داتا۔ جی۔ اور اے چیزاں بزانیں، مال ءِ بابت ءَ بنکی گپ و اصل ہمشیں کہ مال ہچ وڑا دست جنگ و ورگ مہ بی۔ چاہے غیر مسلمانے۔ تو آ مسلمانے مالے یا کافرے۔ جی۔ دین اسلام ءَ مارا ہمے حکم داتا کہ آ مال، مال ءِ اصل حکم ہمشیں کہ آ مال ہچ وڑا دست جنگ مہ بی۔ جی۔ آ مسلمانے مال شر، کافرے مال شر، مردم ءَ مال ءِ دست جنگ ءِ اجازت ہچ وڑا نے۔ جی۔ یعنی اے چیزاں مردم مچاری کہ اے کافرے مال منی وراں۔ جی۔ قرآن و حدیث ءِ تہا ہچ جاگہ چشیں ثبوت نے کہ مردم کافرے مالا برو وسرا بوا کہ کافرے، اسلام اجازہ نہ داتے، دزی، دزی حکم آئی سرا کیتے۔ جی۔ اللہ بیان فرمانی، ولا تأكلوا أموالكم بينكم بالباطل، او مورت وتی مالاں وت مہ وتا پہ ناروائی، پہ ناحق، پہ ناجائزیں طریقہ یا۔ جی۔ اے آیات عام ایں۔ چونیں مالے کہ تو ناحق و ناجائز و باطلیں طریقہ یا و آئی ورگ حرام ایں۔ جی۔ آ مسلمانے مال شر، کافرے مال شر۔ جی۔ شیخ صاحب، دگہ یک سوالے، سوال اش انت کہ اکثر مغرب نماز ما چاراں، یک مردمے اگر یک رکعت رستہ، دومی رکعت، یک رکعت ریٹ دومی کر رستہ، تو امام صاحب تحیات نندیت، پدا اے پاد کیت، جو است اے کہ باقی یک تحیاتی بچا بچیت، دومی رکعتا کہ نندی تحیات بچی، یا کہ یک رکعت بچتا یا دو بچتا، لتے مردم تحیاتا نوانی دومیا پاد کیت ڈائریکٹ پورا کنتے۔ اور دگہ باز ما چارتا کہ لتے مردم تحیات گوشی ہما امام کہ تحیات ہما منی تحیات، باز یکے وانی دے۔ تو ایشی کمو واضح کن کہ مغرب نماز کمو یک مردے پہ سمجھے طریقہ چونے۔ جی، اے مسئلہ باز رندا مئے کشا ہم پیش اتکا، ما دیتا یک مردم مثلاً مغرب نمازا یک رکعت یا گون کپتا، جی۔ یکیں رکعت وانتا، یکیں رکعتا کہ اوانی امام تحیات نندی سلام داں، جی۔ پدا ما دیتا پاد کے وتی دوئیں رکعتاں ریزگا وانی۔ یعنی تحیات ننندی۔ ننندی، یعنی جی۔ دومی رکعت وانی تحیات ننندی، ہمے سمجھی کہ امام گوما نشتگاں۔ جی۔ پدا سیمی نندی، اے غلط ایں، صحیح نہ ایں۔ صحیح ہمشیں کہ مثلاً یک مردمے یک رکعت یا گون کپ، ہنچو کہ مثلاً اتک امام سیمی رکعت اوشتاتا، اللہ اکبر بکن، نماز بگی گون۔ امام کہ سلام دا، سلام چہ بعد مقتدی کہ پاد کے، پاد آیگا چہ بعد آ ہمے حیالا بکن کہ ما اندہ ایوکی حالتا مردم چون نماز کن، پدا وتی دومی رکعتا وانی، پدا تحیاتا بنندی۔ آ اے مہ سمجھی کہ ما اولی رکعتا امام گوما تحیاتا نشتہ، نوں منا دومی رکعتا تحیاتا نندگ نہ لوٹی۔ ہنچو یک مردمے ایوک و تنہا نماز چون کن، ہر دو رکعت سرا نندی، پدا چارمی رکعتا نندی یا مغرب سیمی رکعتا نندی۔ ہمے وڑا اگاں یک مردمے ہنچو وت امام تحیات جندا نشتہ، ڈائریکٹ سیمی رکعت ہوں شتہ، تحیاتی ونت، پدا پاد کے وتی دوئیں رکعتاں وانی، تحیاتا بنندی، پدا یکیں رکعتا بوانی، پدا تحیاتا بنندی، نوں سلام بداں۔ یعنی امام آ وقتی کہ سلام دا، مقتدی پاد کے آ وتی نمازا ہما وڑا پورا بکن کہ بغیر جماعتا چونی پورا کن۔ یعنی پیسرا تحیات کتگی اولی رکعتا آ تحیات بے نہ ایں۔ یعنی پیسرا گوں اماما دو تحیاتی کتا، آ پدا گوشی من آخر رکعتا تحیات نہ کناں، نہ۔ آ بلکہ ہر حالتا وتی دومی رکعتا کہ گوں اماما وانگا نہ ایں، تحیاتا بنندی۔ واجہ گڑا اے حسابا چارے کہ مغرب نماز جو استیں تحیات جو استیں دو آں۔ جی۔ سے اے حسابا سے تحیات باں۔ سے باں، برے برے چار ہم باں۔ مثلاً تو ہنچو کائے امام دومی رکعتا تحیاتا نشتا، تو تحیاتا نندے تو یک تحیاتے کو تو ہچ رکعت نہ ونت۔ پدا اماما یک رکعتے ونت، نوں تئی دو تحیات بو، پدا ترا دومی رکعتا تحیاتا نندگی، سے تحیات، پدا چار تحیات۔ مارا امام ءِ تابعداری کنگی، ادا مارا امام ءِ رندگیری کنگی۔ ما اے مچاریں کہ منی تحیات سے بوتاں یا چار بوتاں۔ من کہ پاد اتکاں، منا وتی دومی رکعت ءَ تحیات ءَ نندگی ہر حالا۔ پرچا کہ لھتیں ما مردمان دیستگ گوشی کہ ما اے واسطہ نہ ننداں کہ مغرب ءِ نماز ءِ تحیات دو آں۔ جی۔ تو ادا سے بیگا ایں، چار بیگا ایں۔ اے آہانی ہما غلطیں وہم و حیالاتاں کہ وتی اندازہ جتگ ہمے وڑا گوشگا ایں، بلے صحیح طریقہ ہمشیں کہ امام سلام دیگا چہ بعد تو پاد اتکے، تئی دومی رکعت تو ونت، ترا ہر حال ءَ تحیات ءَ نندگی۔ نندگی۔ مہربانی واجہ، مہربانی، اللہ جزائے خیر بداں۔ مہربانی، اللہ شما جزائے خیر بداں۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ ختم، ماشاءاللہ۔ بند کن۔